سەۋەبلىرىنىڭ خىتاي ھەم رۇسىيە بۇ ئاسىيا رايونىغا كەلگەندىن كېيىن ئىككىسى بىرلىشىپ بىلەن ئايرى-ئايرى تالاشلار. ھە. دېدى. بۇنىڭدا ئىككىسىنىڭ بىردەكلىكى بارمۇ يا ئايرى-ئايرى؟ ھازىر ئايرى-ئايرى تەرەققىي قىلىۋاتىدۇ. ئەمما ئىككىسى ھەمكارلىق قىلالايدۇ. سەۋەب بىر خىتاي بار. نېمە، بىر ئامېرىكا بار. ئامېرىكا بۇ بىر فاكتور، بۇ بىر سەۋەب. ئامېرىكا بولغاچقا بۇ ئىككىسى يېقىنلىشىۋاتىدۇ. ئەگەر ئامېرىكا بۇ يەردە يوق بولسا، بۇ ئىككىسى بىر-بىرسىگە قارشى قالىدۇ. چۈنكى خىتايچىدا بىر گەپ بارغۇ، كۆكتە ئىككى كۈن يوق، يەر يۈزىندە ئىككى پادىشاھ يوق دەپ. يەنى ئىككىسى ئوخشاش رايوندىكى كۈچ. بۇرۇن رۇس كۈچلۈكتى، خىتاينى بوزەك قىلدى. ھازىر خىتاي كۈچلۈك، رۇس نىسبەتەن ئاجىز. بۇ تەڭپۇڭلۇق قانداق ماڭىدۇ؟ يا ئىككى دۆلەت مەجبۇر، يەنى مەجبۇرىي بىر ئىتتىپاق، يەنى مەجبۇرىي بىر ياخشى ئۆتەيلى بولىدۇ، يادا تالىشىدۇ. چۈنكى بۇلارنىڭ تالىشىدىغان يەر يالغۇزلا ئاسىيا پاسىفىك ئەمەس. رۇسىيەنىڭكى سىبىرىيە رايونلىرى، خىتاي نوپۇسى كۆپ كىرىۋاتىدۇ. ئەڭ مۇھىمى مۇشۇ ئوتتۇرا ئاسىيا. ئوتتۇرا ئاسىيا رۇسىيەنىڭكى ئارقا باغچىسى. بۇ يەرگە ئارقا باغچىسىدا خالىغانچە بىر ئادەم كىرىپ چىقىپ ئويناپ يۈرسە بولمايدۇ. شۇنىڭغا ئەتىگۈن رۇس ۋە خىتاينىڭكى جېدىلى ئەتىگۈن چىقىدۇ. بۇ چىقىشنىڭ شەرتى ھەمدە ئامېرىكىنىڭكى تەسىرى ئاجىزلىشى لازىم. مېنىڭ سوئالىم بەلكى مۇناسىۋەتسىز بولۇشى مۇمكىن. بۇ مالايسىيا، ئىندونېزىيە، مالايسىيا بۆلگىلىرىدە خىتاينىڭ ئىقتىسادىي خېلى چوڭ كۈچىنىڭ بارلىقىنى ئاڭلاۋاتىمىز. بۇ يەردىكى دۆلەتلەر بۇ خىتاينىڭ بۇ ئىقتىسادىي ھاكىمىيىتىگە راھەتسىزلىقى يوقمۇ؟ بۇنىڭغا بىر نارازى ئەمەسمۇ دۆلەت بولىراق؟ ئىندونېزىيەنىڭكى ئىقتىسادىي كۈچىنىڭكى 70%ى خىتاينىڭ قولىدا. بىر دۆلەتنىڭكى ئىقتىسادىي كۈچىنىڭ 70%ى خىتايلىقلارنىڭ قولىدا. ئەمما ئۇلار ئىندونېزىيەلىق خىتايلار. خىتاي مىللىتى. مالايزىيامۇ 50%-60قا بارىدۇ. برۇنېيمۇ شۇنداق. برۇنېيدىمۇ 40% ئەتراپىدىغۇ دەيمەن. ئۇنىڭدىن كېيىن ھىندىچىنا رايونلار بار. مىسالغا، ۋيېتنام، لائوس، تايلاند دېگەن يەرلەردىمۇ 20% ئەتراپىدا. يەنى خىتاينىڭ قولىدا. ئاشۇ ئىقتىسادىي كۈچ، بىر دۆلەتنىڭ ئىقتىسادىي كۈچى. ئىندونېزىيەنى مىسالغا ئالىدىغان بولساق، خىتايلىقلارنىڭ ھېلىقى سىياسىي جەھەتتىن كۈچلىنىپ كېتىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن بەزى ھېلىقى يوشۇرۇن قانۇنلار بار. چۈنكى بۇ ئىقتىسادىي كۈچ بىلەن ئەگەردە يەنە سىياسىي كۈچنى قازانغان تەقدىردە، دۆلەت قولدىن كېتىدۇ. شۇنىڭغا خىتاينىڭكى ھېلىقى بالىلارنىڭ خىتايچە ئوقۇشلىرىنى مەنئى قىلغان بۇرۇن. مەكتەپ ئاچالمايسەن. ئۇنىڭدىن كېيىن خىتاينىڭكى سىياسەت پارتىيىگە كىرىپ ئۇ بۇ بولۇشىنى مەنئى قىلغان. سىياسىي دەرنەكلەرنىڭ قۇرۇشىنى مەنئى قىلغان. يالغۇزلا ئىقتىسادى بىلەن مۇناسىۋەتلىك دەرنەكلەرنى قۇرغىلى بولىدۇ-دە جەمئىيەتنىڭ. ئەمما كېيىنكى يىلدا ما خىتاي كۈچلەنگەنسېرى، خىتايمۇ ئۇلارغا ساھىب چىقىشقا باشلىغاندىن كېيىن، ئىندونېزىيەدىكى خىتايلار ئۆز ئالدىغا مەكتەپ ئېچىشنى باشلىدى. ۋە بەزىلىرى ئاۋۇ مەۋجۇت پارتىيىگە ئەزا بولۇپ كىرىپ، ئۆز ئالدىغا پارتىيە قۇرۇش ئەمەس، باشقىسىنىڭ قۇرغان پارتىيىنىڭ ئىچىگە ئەزا بولۇپ كىرىۋاتىدۇ. بۇ ئەگەردە بۇنداق داۋام قىلىدىغان بولسا، خىتايلىق، ئەمما ئىندونېزىيە گراژدان بولۇپ، خىتايلىقلار بۇ يەردە كۈچ قازىنىدۇ. ئەۋۋەلاللا، بۇ دۇنيادا قىلالمايدىغان ئىش يوق. ئويلاپ يېتەلىسەكلا بولىدۇ. مەن ئۆزۈم جاۋاب بەرمەي، بىر قانچە كىشىنىڭكى جاۋابىنى دەپ بېرەي. بۇ بايمىرزا ھايىت دېگەن بىر ئادەم بار، بىلىدىغانلار بارمىكىن؟ بۇ ئەسلى ئۆزبەك ئەسلى. گېرمانىيەدە ياشىغان. تۈگەپ كەتتى ئادەم. تارىخچى، ئوتتۇرا ئاسىيا تارىخچىنىڭكى ئەڭ مۇھىم ئادىمى. يەنى غەربلىكلەر ئوتتۇرا ئاسىيا ھەققىدە بىر نېمە يازسا، چوقۇم بۇ ئادەمنىڭكى كىتابىنى مەنبە دەپ كۆرسىتىدۇ. مۇنداق بىر ئادەم. ئۆزبېكىستاننى بەك ياخشى كۆرەتتى. بىر قېتىم بېرىپلا، ئۇنىڭدىن كېيىن ھېچ كېتەلمىدى. چۈنكى ئۇنىڭغا ۋىزا بەرمىدى ئۇنىڭدىن كېيىن. بۇ ئادەمدىن سورىغانتۇق. ئابدۇرېشىتمۇ بارتى بىللە سورىغان ۋاقتىمىز. شەرقىي تۈركىستاننىڭكى ئاقىۋىتى قانداق بولىدۇ دېگەنتۇق. ئۇ دەيدۇ، ئەگەر مۇشۇنداقلا ماڭىدىغان بولسا، 50-60 يىلدىن كېيىن شەرقىي تۈركىستان دېگەن بىر ئىسىمنىڭ دېيىشىنىڭمۇ بىر ئەھمىيىتى قالمايدۇ. يەنى شەرقىي تۈركىستان يوق بولىدۇ دەيدۇ. مۇشۇنداقلا ماڭىدىغان بولسا، خىتاي تەرەققىي قىلىۋاتىدىغۇ، بۇ بولۇن. بۇ 11 سېنتەبىردىن ئەۋۋەلكى ئەھۋال. ۋە ئۇيغۇر مەسىلىسى خەلقئاراۋىلەشمىگەن ۋاقتى. قانداق قىلىش لازىم ئۇ بۇ دېگەن ۋاقتىدا، ھازىرچە ئىلمىي سىياسەتنى ئېلىپ بېرىش. ئۇنىڭكى ئىلمىي سىياسىتى دېگىنى ئىلمىي يولى بىلەن شەرقىي تۈركىستان مەسىلىسىنى خەلقئاراۋىلەشتۈرمەك. خەلقئارا سىياسىي سەھنىدىكى بىر مەسىلىگە ئايلاندۇرۇش. ئەبەي دېدۇققۇ، سەنكاكۇنى بىر مەسىلىگە ئايلاندۇرۇش. شەرقىي تۈركىستان مەسىلىسىنى خەلقئارا سەھنىدە مەسىلىگە ئايلاندۇرۇش. ئۇنى دېگەنتىم. ئەگەردە خەلقئارا مەسىلىسىنىڭ بىر، خەلقئارانىڭ بىر مەسىلىسىگە ئايلانغان ۋاقتىدا شەرقىي تۈركىستان يوقاپ كەتمەيدۇ. بۇ بىر. ئىككىنچىسى، ئالپئارسلان تۈركەش دېگەن بىر شەخسىيەت ئۆتكەن. MHPنىڭكى قۇرغۇچىسى، بىلىسىلەر. بۇنىڭ بىلەنمۇ سۆھبەت قىلغان چاغدىمۇ ئوخشاش گەپنى دېدى. ھازىر شەرقىي تۈركىستانلىقلارنىڭ قىلالايدىغان ئىشى ئىلمىي سىياسەت، يەنى خەلقئارادا شەرقىي تۈركىستاننى مەسىلىگە ئايلاندۇرماق. يەنى بىزنىڭ تىلىمىزدا شەرقىي تۈركىستان مەسىلىسىنى خەلقئاراۋىلەشتۈرمەك. ئۇ زامان قوغداپ قالالايسەن، يەنى خەلقئارانى. ئىسا بەگمۇ شۇنى دەتتى، مەنمۇ سورىغان ۋاقتىدا. ۋاي بالام، ئادىمىمىز يوق دەيدۇ. يا نۇرغۇن ئۇيغۇر بارغۇ دەيدۇ. يا ئۇ ئۇيغۇرلار ئادەم بولالمايدۇ دەيدۇ. ئاشۇنداق دەتتى. ھازىر مانا شەرقىي تۈركىستان مەسىلىسى خەلقئارا سىياسىي سەھنىدە بار. خەلقئاراۋىلەشكەن بىر مەسىلىگە ئايلاندى. ئەمدى مەسىلىگە ئايلاندۇردۇق. ئەمدى نېمە ئىش قىلىش لازىم؟ بۇنى ئولتۇرۇپ مۇزاكىرە قىلماق لازىم. بۇنىڭ يول خەرىتىلىرىنى سىزماق لازىم. يول خەرىتىنىڭ قەدەملىرىنى، باسقۇچلىرىنى نەق ئوتتۇرىغا قويۇپ ۋە بۇنىڭغا ئىدىيە ئىشلەپ، ئىدىيە يولى بىلەن روھنى باغلاپ، ھەرىكەتنى باغلاپ، ئەمدى ۋاي بىز ئېزىلىۋاتىمىز دېگەن ناخشىنى ئېيتىۋەرمەي، ئەمدى قانداق قىلىمىز دېگەن يولغا كىرگەن ۋاقتىدا، ئۇنىڭدىن كېيىن بىر نەتىجە ئالغىلى بولىدۇ دەپ كونكرېتلىقلا دەپ بېرەي. يەنى نېمە؟ كونكرېت ئەمەس، تەتۈر دېدىم. رامكىلىق دېيەلەيمەن. چۈنكى بۇ ئىشنى ھېلىقى سىياسىي پائالىيەتچىلەرنىڭ قىلىدىغان ئىشى، يەنى مېنىڭ ئىشىم ئەمەس. بەلكى سىز مېنى ياخشى كۆرگەچكە، مېنى چوڭ كۆرگەچكە، بۇ ئادەمنىڭ كاللىسىدا بىر نېمە بار، ماڭا دەپ بەرسۇن دەۋاتىسىز. ئەمما بۇ ھېلىقى ئولتۇرۇپ پىلانلايدىغان نەرسىچۇ. مەسىلەن، بىرىنچى باسقۇچتا. 2003تە مەن بىر ئىستراتېگىيە پىلانى يازغانتىم. 50 يىلنى مۆلچەرلىگەن. نۇرغۇن ئادەم تىللاپ كەتتى، 50 يىلنى قاچان ساقلاپ تۇرىمىز دەپ. بىز شەرقىي تۈركىستان خىتاينىڭ قولىغا چۈشۈشى 1884. چۈنكى شىنجاڭ ئۆلكىسى دېگەن ئىسىم بىلەن بىرىنچى قېتىم بىزنىڭ توپراق خىتاينىڭكى ئىگىلىك ھوقۇقى زېمىنىگە كىرگەن. ھازىرغىچە 129 يىل بولدى. ئەمدى ئۇ 50 يىل نېمە بوپتۇ، ھە؟ ئەمما ساقلىيالمايدىكەن بىزنىڭ خەقلەر. بۇنىڭغا بەك ئېتىبار بېرىلمىدى، يەنى مەن يازغان نەرسىنى. ئەركىنكام ئىستىگەنتى، ئەركىن ئالپتېكىن. كېيىن 2009نىڭ بىرىنچى ئايدا بۇ شەرقىي تۈركىستاندا، شەرقىي تۈركىستان ھۆكۈمىتىنىڭ ھەر يىلىنىڭكى بىرىنچى ئايلاردا ھېلىقى كادىرلارنى، مىللىي كادىرلارنى چاقىرىپ، بىر ھەپتىلىك بىر يىغىن ئاچىدىغۇ. ئاشۇ يىغىندا ئومۇمىي ۋالىي نۇر بەكرى ئەشەدە دەپتۇ. چەت ئەلدىكى بۆلگۈنچىلەر دەۋلەت قۇرۇش پىلانى دېگەن نەرسىنى يېزىپتۇ. پىلانى ئۈچ باسقۇچكە. بىرىنچى باسقۇچ بۇكە، ئىككىنچى باسقۇچ بۇكە، ئۈچىنچى باسقۇچ بۇكە. بۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن بىز مانداق قىلىمىز، ئانداق قىلىمىز، ئۇ بۇ دەپ دەپتۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ نۇر بەكرى كۆرگەن بولسا، باشقا خىتايمۇ كۆرگەندۇ دەپ، باشقا خىتايلارنىڭ تەتقىقاتچىلارنىڭكى ماقالىلىرىگە قاراپ باقسام، ئۇ يەردىمۇ ھېلىقى دەۋلەت قۇرۇش پىلانى دەپلا، جيەنگو داگاڭ دەپلا يېزىپتۇ ئۇ يەردە. ۋە بۇنىڭ ئالدىنى ئېلىش لازىم، ئۇ بۇ دەپ دېگەندەك قىپتۇ. ئەمدى بۇ مەن يازغان نەرسە يالغۇزلا بىر ئىلمىي تەتقىقات. ئىلمىي تەتقىقاتنى سىياسەتكە ئايلاندۇرۇش ئۈچۈن سىياسىيلار ئولتۇرۇپ مۇزاكىرە قىلماق لازىم. شۇنىڭغا مەن نېمە دېسەم ئەمەلگە ئاشمايدۇ. مىسالغا، سىز بۈگۈن داھا راھەت ئۇخلاش ئۈچۈن مەن دەپ بېرەي ئەمدى. بىرىنچى قەدەم. بىرىنچى قەدەمدە شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ ئۈچ لەشتۈرمە بار. بىرىنچىسى خەلقئاراۋىلەشتۈرمەك شەرقىي تۈركىستان مەسىلىسىنى. ئىككىنچىسى تەشكىلاتنىڭكى ئەزالىرى پروفېسسىوناللەشمە، كەسپىيلەشمە. يەنى سىياسەتچىلەر كەسپىي بولۇشى لازىم. ئۈچىنچىسى تەشكىلاتنىڭ ئۆزى كۇرۇمساللاشما. تەشكىلىيلەشمە. يەنى بۇ تەشكىلاتنىڭ بېشىدا ئادەم بولمىسىمۇ، بۇ تەشكىلات ئۆز ئالدىغا مېڭىش لازىم. ئۆز ئالدىغا بىلىش لازىم. ئۇ چاق ئۆزى ئۆزلۈكىدىنلا مېڭىش لازىم. ۋاقتىدا ئەخمەت كەلسۇن، سەمەت كەلسۇن، ھەممىسى ماڭىۋېرىدۇ ئۇنىڭدا. ئامېرىكىدا، ياۋروپادا بولغاندا كۇرۇمساللاشما. بۇ ئۈچىنى تەييار قىلىش لازىم. بۇنىڭ مەقسىتى شەرقىي تۈركىستاننىڭكى كىملىكىنى قوغداپ قېلىش. بىر مىللەت كىملىكىنى يىتتۈرۈپ قويغان ۋاقتىدا ئۇنى مىللەت دېيىش تەس بولىدۇ. ۋە بۈگۈن شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى ئۇچراۋاتقان ئەڭ خەۋپ ئەھۋال كىملىك كىرىزى. ئۇ ھېلىقى سوتسىيولوگىيەدە كىملىك كىرىزى دەيدۇ. كىملىكنىڭ كىرىزىغا ئۇچراپ كېتىشى. تىلىدىن، ئۆرپ-ئادەتتىن، دىنىي ئېتىقادىدىن، ھەممە جەھەتتىن بىر مىللەت دېگەن يەردىن سېنى ئېلىپ تاشلىۋېتىش. بىرىنچى قەدەمدە بۇ كىملىكنى قوغداپ قېلىش. كىملىكنى قوغداپ قېلىش ئۈچۈن كىشىلىك ھوقۇققا مۇراجىئەت قىلىش لازىم. كىشىلىك ھوقۇققا مۇراجىئەت قىلغان چاغدا نېمىلەر چىقىدۇ دېگەن ۋاقتىدا، بىز خىتاينىڭكى ئاز سانلىق مىللەتلىرى، شۇنداققۇ؟ ئاز سانلىق مىللەت ئۈچۈن خەلقئارانىڭ ۋە ياۋروپا بىرلىكىنىڭكى تونۇغان ھەقلىرى بار. ئۇنىڭغا مۇراجىئەت قىلماڭلار. خىتاينىڭ قانۇنلىرىدا تونۇغان ھەقلىرى بار، ئۇنىڭغا مۇراجىئەت قىلماڭلار. ئۇنىڭدىن كېيىن ئۇ مۇراجىئەتلەرنىڭ ئىچىدە نېمە بار دېگەن ۋاقتىدا، بۇ مىللەت ئۆزىگە خاس بولغان ئۇ مەدەنىيىتىنى قوغداپ قالالايدۇ. ئۇ ئۆز ئالدىغا مائارىپىنى تەرەققىي قىلدۇرالايدۇ. ئۇ ئۆزىنىڭ ئىقتىسادىنى تەرەققىي قىلدۇرالايدۇ. ئەگەردە مۇداپىئە ۋە تاشقى سىياسەتتىن باشقا ئىقتىسادىي، مائارىپ، دىنىي ئېتىقادى، ياشام، ئۆرپ-ئادەت، ئۇ بۇلارنى بۇ جەمئىيەت ئۆز ئالدىغا كىشىلىك ھوقۇق رامكىسىنىڭ ئاستىدا ئۆز ئالدىغا بۇنى ماڭغۇزالىسا، بۇ مىللەتلىشىدۇ بۇ. بۇنى قوغداپ قېلىش ئۈچۈن ئىككىنچى باسقۇچتا ئۇنىڭدىن كېيىن ھوقۇق. مەن ھوقۇق دەيەلمىدىم، ھوقۇق مانا تۈركچىدىكى ھوقۇق، يەنى قانۇن. قانۇنلاشتۇرما. قانۇن تەرەپتىن قوغداپ قېلىش. بۇ يەرگە كەلگەن چاغدا ئۇنىڭ مۇستەھكەملەشمە ئۈچىنچى باسقۇچ. بۇ ئۈچ باسقۇچتىن كېيىن ئۇنىڭدىن كېيىن مۇستەقىللىقنى ئېلان قىلغىلى بولىدۇ. يەنى بىرىنچى باسقۇچنىڭ ئايرى-ئايرى تەپسىلىي مۇنداق نېمىلەر بار، قەدەملەر بار، ئايرى-ئايرى. ئەگەردە بۈگۈن بىز كىملىكنى قوغدىيالمىساق، ئەتىگۈن ئۇيغۇر مىللىتى يادا بىر نېمە مىللىتى دېمەك بەك تەس بولىدۇ. چۈنكى مىللەتنى كىملىك بىلەن تونۇيمىز. كىملىكى بولسا مىللەت، كىملىكى بولمىسا مىللەت ئەمەس. شۇنىڭغا بىرىنچى بولۇپ ئاشۇنى قىلىش لازىم. خەلقئارادا كۈن تەرتىپ ياراتماق لازىم. جامائەت پىكرىنى شەكىللەندۈرمەك لازىم. خەلقئارانىڭ سىياسىي كۈچلەرنى ھەممىسىنى ھەرىكەتكە سالماق لازىم. خەلقئارادىكى بۇ سىياسىي كۈچ يېتەرلىمۇ؟ ئۇنىمۇ مۇزاكىرە قىلىش لازىم. بەزەن يېتەرلى بولمايدۇ. بەزەن بىر جېدەل چىقمىغۇچە ئۇ سىياسىي كۈچمۇ ھەرىكەتكە ئۆتمەيدۇ. بۇ نۇرغۇن ھېلىقى بەزى گەپلەر بۇ يەردە دەپ سالساق، يەنى بولمايدۇ. يەنى نۇرغۇن قىلالايدىغان ئىشلار بار. بۇرۇنقى ئۇيغۇرلار بۇرۇنقى ئۇيغۇرلار ئەمەس. ھېچبىر زامان ئۇيغۇرلار بۇنداق دۇنياغا بۇنداق يېيىلىپ كەتمىگەن. ھېچبىر زامان بۇنداق كەڭ دائىرىدە تەشكىلات قۇرالمىغان. ھېچبىر زامان چەت ئەلدە بۇنداق جىق ئادەم يېتىشكەن ئەمەس. يەنە ئازدە، ئەمما بۇرۇنقى بىلەن سېلىشتۇرغان چاغدا كۆپىيىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى، ئۈچىنچى ۋە بەشىنچى ئەۋلادقىچە نۇرغۇن ئۇيغۇر يېتىشىدۇ. تېخى تۈنۈگۈن تېخى ئامېرىكىغا بارغان بىر ئۇيغۇرنىڭ بالىسى دۇنيانىڭكى 10 ئالىمنىڭ بىرى بوپتۇ يەنى. يەنى بۇنداق ئادەملەر كۆپەيگەنسېرى تېخىمۇ مانا ئۇيغۇرنىڭكى ھېلىقى نېمىسىنى قوغدىيالايدۇ. شۇنىڭغا بۇرۇن شەرقىي تۈركىستان ئەھۋالى بۇرۇنقى ئەھۋال ئەمەس. بۇ قەدەر دۇنياغا يېيىلدى، ئېچىلدى، ئۇ بۇ بولدى. ھازىر قىلىدىغان ئىش ئاڭنى يۈكسەلتىش. يەنى بىر نەرسىنى دېگەن ۋاقتىدا ئۇنى ئىدراك قىلالىشى لازىم. يەنى چۈشىنىۋېلىش لازىم ئۇنى. چۈنكى بۈگۈنكى دۇنيادىكى دۆلەتلەر ھەممىسى مۇشۇ ئاڭ، سەۋىيە ۋە ئىلىم بىلەن، يەنى ئەقىل بىلەن قۇرۇلدى. شۇنىڭغا ئۇيغۇرلارنىڭكى ساپاسىنىڭكى يۈكسىلىشى ئەۋەلقى دېگەن بىزنىڭ قەدەملەرگە ناھايىتى جىق پايدىسى بار. ئەمدى ھەممىمىزگە مەلۇم، مەسىلەن، تۈركىيەدە بولسۇن، مەيلى باشقا دۆلەتلەردە بولسۇن، نۇرغۇن ئىلمىي سىياسەت، بىزنىڭ مەسىلىمىز ھەل بولامدۇ؟ بۇ يەردىكى ئىلمىي سىياسەت ھېلىقى ئىلىم سىياسەت ئەمەس. بۇ يەردىكى ئىلمىي سىياسەت دېگەن گەپ، ئەۋەلقى دېگەندەك، يالغۇزلا ئەسكەرىي قول ئەمەس، سىياسىي قول ئەمەس، بەلكى ئىقتىسادىي قول، بەلكى مائارىپ قول، بەلكى باشقا قوللارنى ئومۇمىيلەشتۈرۈپ، ھېلىقى بۇنى بىر سىنتېز شەكىللەندۈرۈپ ھەرىكەتكە سالماق، يەنى ئەقىل ئىشلەتكەن بىر سىياسەت دېمەكچى بۇ يەردە. ئىلمىي سىياسەتنىڭ مەناسى ئۇ. مەسىلەن، قەيەرگە بارىدۇ بۇ دەۋا؟ ھە. مەن دېدىمغۇ، ئۇيغۇرلارنىڭكى ئاڭ يۈكسەلگەن ۋاقتىدا سىلەرنىڭكى سورىغان سوئاللىرىغىمۇ جاۋاب بېرىش ئاسان بولىدۇ. ھازىر ھەممىسى تەشكىلاتلار ھەممىسى ئۆز ئالدىغا ھەرىكەت قىلىۋاتىدۇ. يەنى ھېلىقى گراند ستراتېگىيە يادا يۇقىرى ستراتېگىيە يەردە تېخى كېلىشكەن ئەمەس. بۇلارنىڭكى مەقسەتلىرى ئوخشاش بولسىمۇ، ئەمما قوللانغان يۆنتەملىرى ئوخشىمىغاچقا، تېخى كېلىشكىنى يوق، تېخى بىر يەردە كېلىشكىنى يوق. يەنى بىر-بىرىنى تولۇقلاش دېگەن نۇقتىغا تېخى كەلمىدى. مىسال، مېنىڭ قىلغان ئىشىم ئەسلىدە سېنى تولۇقلاۋاتىدۇ. سېنىڭكى كەمچىلىكىڭنى تولۇقلاۋاتىدۇ. سېنىڭكى قىلغان ئىشىڭ مېنىڭكى كەمچىلىكىمنى تولۇقلاۋاتىدۇ دېگەن تېخى ئۇ نۇقتىدا ئەمەس. مىسالغا، PKK ئىككى قول بىلەن ھەرىكەت قىلدى. شۇنداققۇ؟ ھازىر دېدىڭلار. شىنفېن دېگەن ماۋۇ نېمە، ئىرلاندىيەلىكلەرمۇ شۇنى قىلدى. ھازىر مانا مەجلىستە ھازىر ئۇلار. ئۆز ئالدىغا مەجلىسنى قۇرۇپ، ھازىر خېلى جىق ھەقنى قولغا چۈشۈردى ئۇلار. يەنى بۇ بولۇش لازىم. ئەمما بۇنى بىر يەرگە، بۇنى مۇشۇ پىكىرنى بىر مۇشۇنداق بىر يەرگە ئەكېلەيلى دېسەك، تېخى بىزنىڭكى ئاڭ سەۋىيەمىز تېخى بىر يەردە ئەمەس تېخى. چۈنكى كىچىك نەرسىلەردە بىز تالاش-تارتىش قىلىپ كېتىمىز. بۇنىڭ نېمە كېرىكى بار مىسالغا دە ئەمدى؟ بۇنى ئاشىش لازىم، ئېشىش لازىم. ئۇششاق-چۈششەك نەرسە تاللاشساڭ تۈگىشىپ كېتىسەن، بۇلۇڭ-پۇچقاقتا قالىسەن. چوڭ-چوڭ نەرسىنى تاللاش لازىم-دە. يەنى سەۋىيە، قانچىلىك بىر سەۋىيەدە يەنى؟ ئۇيغۇر مەسىلىسى خەلقئارانىڭ ئالدىدا كەلگەن مەسىلىنىڭ بىرى. مەنمۇ؟ ئۇ ئارزۇ. توغرا. ئاشۇنداق ئەمدى. چۈنكى شەرقىي تۈركىستان مەسىلىسى ھېلىقى چوڭ دۆلەتلەرنىڭ ئارىسىدىكى مەسىلە. ئامېرىكا، خىتاي، ژاپونىيە، خىتاي، تۈركىيە، خىتاي، ئوتتۇرا ئاسىيا، خىتاي، ئاۋسترالىيە، خىتاي، كانادا، خىتاي. مىسالغا، ھازىر سانىغان دۆلەتلەر ھەممىسى خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتىندە ئۇيغۇر مەسىلىسى بار. دۇنيانىڭ ئەڭ چوڭ دۆلەتلەر، ئەڭ چوڭ 10 دۆلەتلەرنىڭ ئارىسىدا ئۇيغۇر مەسىلىسى بولسا، ئۇ زامان ئىلكى 10. ئالتىنچىسىمۇ، يەتتىنچىسىمۇ دېمەكچىمۇ؟ خەلقئارادا ئۇيغۇر مەسىلىسى 10نىڭ ئىچىدىكى ئۇيغۇرلار ئۆزى قەيەردە دېمەكچى. قانچىلىك؟ ھە، ئۇيغۇرلار كەينىدە. ئۇيغۇرلار كەينىدە. ئۇيغۇرلار خەلقئارا ۋەزىيەت، ئۇيغۇر مەسىلىسىنى سۆرەپ ئەكېتىپ بارىدۇ. ئۇيغۇر تەشكىلاتلار خاپا بولمىسۇن مەندىن، ئارقىدىن سۆرىلىپ كېتىپ بارىدۇ. ئەسلىندە ۋەزىيەتنى يېتەكلەش، ۋەزىيەتنى باشقۇرۇش بۇ تەشكىلاتنىڭ ئىشى ئىدى. خەلقئارادا ۋەزىيەت يارىتىش، خەلقئارادا كۈن تەرتىپ يارىتىش بۇ تەشكىلاتنىڭ ئىشى ئىدى. كۈن تەرتىپتە بولمىسىمۇ بىر سەۋەب بىلەن يارىتىش لازىمدى. ئەمما ئاللا ئاشۇ يۈز نەچچە يىلدىن كېيىن بىزگە بىر پۇرسەت بېرىپتىكى، خەلقئارا ۋەزىيىتىندە ئۇيغۇر مەسىلىسىنى تاشلاپ قويغان گەپ. ئەمدى قىلىش ھەققىنى دەۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن يېتىشمەمىز لازىم، چاققان-چاققان. مەن ئىرفاننىڭكى سۆزىگە قوشۇمچە قىلىپ، ئايەتتە PKK بىر پارتىزانلىق ئۇرۇشىنىڭ بىر قانچە شەرتلىرى بار. بىرىنچىسى زېمىن، يەنى توپراق بولۇش لازىم. سەن ئۇ يەردە ياشالايدىغان بىر مۇھىت بولۇش لازىم. ئىككىنچىسى لوجىستىك، مەيلى قورال بولسۇن، تاماق بولسۇن، دورا بولسۇن، ئوكۇل بولسۇن، لوجىستىك. ئۈچىنچىسى جەڭچى. جەڭچى ئاشۇنىڭغا پىشقان، ئاشۇ گېرىلا ئۇرۇشىغا پىشقان، ئۇققان بىرسى بولۇش لازىم-دە ئەمدى. بۇ ئۈچ شەرتنى تولۇقلىغان ۋاقتىدا بەلكى قارشى، ھە، ھەدەپتە ئوچۇق بولۇش لازىم-دە، نىشاندا ئوچۇق لازىم. خىتاينى تاشلاپ قويۇپ، باشقا بىرسى بىلەن كۈرەش قىلساڭ، ۋاقتىدا خەلقئارا بەلكى ساڭا ھېسداشچىلىق بىلدۈرمەيدۇ. ئەگەردە سەن سېنىڭكى، سېنى بوزەك قىلغان، سېنى ئەزگەن يادا سېنىڭ دەۋلىتىڭنى تارتىۋېلىپ ۋە يا مىللىي مۇجادىلە قىلغان بولساڭ، ئۇ يەرگە كەلگەن چاغدا كۆپىنچە زامان خەلقئارا بىر كۆزىنى يۇمىدۇ، بىر كۆزىنى ئېچىپ قويىدۇ، بەك نېمە قىلمايدۇ. بۇنى ھەر يەردە كۆرۈۋاتىمىز. بولۇپمۇ خىتايدەك ئەبەي زوراۋانلىق قىلىۋاتقان قىلىقلىرى بار، كۆرۈۋاتىسىلەر. بۇنداق بىر دەۋلەت ئەگەردە ئامېرىكىنىڭ، ژاپونىيەنىڭ، ئۇ يەر بۇ يەرنىڭ دەۋلەتلەرنىڭكى چىشىغا تېگىپ ئاشۇنداق قىلىۋەرسە، ۋاقتىدا ئۇيغۇرلارنىڭكى بۇ تۈر قوراللىق ھەرىكىتىنى تەنقىد قىلىشنىڭ ھاجەت كۆرمەيدۇ. بەلكى تېخى ئۇنى ئورگانىزە قىلىش، تەشكىل قىلىشقا بەلكى تىرىشىدۇ. قانداق سەلبىي ياكى ئىجابىي تەرەپتىن تەسىرگە ئۇچرايدۇ؟ سەلبىي بولمايدۇ دەپ ئويلايمەن بۇ. چۈنكى ژاپون بىلەن تۇتۇشۇپ قالغان ۋاقتىدا، خىتاي مەملىكەتنىڭ ئىچىدىكى مىللەتلەرنىڭ دەردى بار مىللەتلەرنى راھەتلاتماق ئۈچۈن ئۇلارنىڭ دۈمبىسىنى سىلاپ، بېشىنى سىلاپ قىلىشقا تىرىشىدۇ. چۈنكى مەن ئۇ يەردە جەڭ باشلاپ، ئۇلار بىلەن تۇتۇشۇپ قالغان ۋاقتىدا، مەيەردىمۇ بىر جېدەل، تىبەت يادا شەرقىي تۈركىستان جېدەل چىقسا، ۋاقتىدا كايبېتىدىغان گەپ. شۇنىڭ ئاياقتىن جېدەل چىقسا، ما تەرەپنى ياتىشتۇرۇش ئۈچۈن بولسىمۇ، ئۇلارغا بىراز دۈمبىسىنى سىلايدۇ دەيمەنغۇ. ئەمما تېخىمۇ كۈچ ئىشلەتكەن ۋاقتىدا خىتاينىڭ تۈگىنى شۇ بولىدۇ. شۇنىڭ ئۇلار ئۇرۇشسا ياخشى بولىدۇ دېگەن بىر گەپ. مىسالغا بۇ ھېلىقى 1930لاردا ژاپونىيە ھېلىقى شەرقىي تۈركىستاندا بىر پادىشاھلىق قۇرۇش ئۈچۈن ئابدۇلھەمىد پادىشاھنىڭكى بىر تۇقىنىنى تېپىپتۇ، مانا نېمىدە، ھىندىستاندا. ئۇنى ئەكېلىپ، ئۇنى يېتىشتۈرۈپ، پادىشاھلىققا يېتىشتۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن خەلقئارانىمۇ بىر ئايلان، كۆر، ئۆگەن دېگەن ۋاقتىدا نيۇ يوركتا بىر ئوتېلدە ئۆزىنى ئېتىۋېلىپ ئۆلتۈرۈۋاپتۇ. بۇ ھازىرغىچە تېخى بىلمەيمىز ئەمدى سەۋەب. بىر پادىشاھ بولىمەن دېگەن ئادەم ئۆزىنى ئۆلتۈرەمدۇ؟ مۇنداق بىر مەسىلە بار. چۈنكى ئۇ ۋاقتىدا ئاتاتۈرك ئىستىمىگەن، رۇسىيە ئىستىمىگەن، كاگېبې ئىستىمىدى دېگەن گەپ. بەلكى باشقا بىر سەۋەبلەردۇر. شۇنداقمۇ؟ ژاپونىيە نېمە ئۈچۈن بىزنىڭ مەملىكەتتە دەۋلەت قۇرىدۇ؟ چۈنكى سوۋېتلار ئىتتىپاقىنى ھەم موڭغۇلىستاندىن، ھەم شەرقىي تۈركىستاندىن، ھەم ھېلىقى مانچۇرىيەدىن مۇھاسىرىگە ئېلىش ئۈچۈن. 1860لەردىن كېيىن ياقۇپبەگ دەۋلىتىنىڭ ئارقىسىغا رۇسلار، ئىنگلىزلار كىرىشى، كېيىن ياقۇپبەگنىڭ ئۆزىنىڭ تەلىپى بىلەن ئوسمانلى دەۋلىتىگە باغلىنىشى، بۇلارمۇ شۇ ۋاقىتتىكى ئەڭ چوڭ دەۋلەتلەرنىڭكى شەرقىي تۈركىستانغا ئارىلىشىشى دېگەن گەپ. ئۇلارمۇ ئۇنى دەستەك قىلىپ بېقىپ، بۇنى قىلىپ بېقىپ، بۇنى قىلىپ باقتى. 33تىكى جۇمھۇرىيەتنىمۇ ئىنگلىزلار قاراپ تۇردى، بۇلار ئەگەردە كۈچ قۇرۇلغان بولسا، بىزمۇ بىر نېمە قىلايلى دەپ كۈتۈپ تۇردى، قاراپ تۇردى، يەنى بىر نېمە بولارمۇ دەپ. 44تىكى جۇمھۇرىيەتنىڭ ئارقىسىدا زاتەن خىتاي، نېمە، رۇس بار، ستالىن بار. يەنى چوڭ دەۋلەتلەرنىڭ ئارىسىندىكى بۇ خىل كۈرەشلەر، سىياسىي تەڭپۇڭلۇقلارنىڭ بۇزۇلۇپ، يېڭى تەڭپۇڭلۇقلار شەكىل ئالغان ۋاقتىدا، شەرقىي تۈركىستان ئۇ ۋاقتىدا بىر كۈرەش قىلىشنىڭ ساھەسىگە ئايلىنىدۇ. ۋە ئۇيغۇرلار ھوشيار بولمىغان تەقدىردە قاننى تۆكۈۋېرىدۇ. ئاز ئويۇن تۈگەپ بولغاندىن كېيىن ھەممىمىز يەرگە كۆمۈلۈپ بولغان بولىمىز. شەرقىي تۈركىستان تارىخىنى ئوقۇپ باقساق، كېيىنكى مۇشۇ 200 يىللىق تارىخىنى ئوقۇپ باقساق، قان ئاقمىغان بىر يەر يوق. قان ئاقمىغان بىر زېمىن يوق يەنى. ئۇ يەردىكى ماجىرا يوق، تىنچمۇ؟ ھازىر بۇ ھېلىقى سپراتلى دېگەن ئاراللىرى ما ۋيېتنامغا يېقىنراق يەر. پاراسەل دېگەنلەر ما ئىندونېزىيە، مالايزىيە، ئۇ بۇلارغا يېقىنراق بىر يەردە. بۇ ئاراللار نەچچە يۈز دانە ئارال بار ھەممىسىنى يىغقاندا. 10ىنى بىرسى فىلىپپىن ئېلىۋالغان، 20نى ئىندونېزىيە ئېلىۋالغان، بەشنى برۇنېي ئېلىۋالغان، 12سىنى تايۋان ئېلىۋالغان، يەنە بىر قانچىنى ئۇ بۇ ئېلىۋالغان. خىتاي ئۇ يەرنى بىر خالتا، سىلى دېگەن ئۇ سىزىق بارغۇ، خالتا شەكلىندە مۇنداق سىزىۋالغان. قارىساڭلار ئۇ سىزىق ئاشۇ دەۋلەتلەرنىڭ، ئاشۇ قوشنا دەۋلەتلەرنىڭكى چېگراسىندا. بولۇپمۇ فىلىپپىن دېگەن دەۋلەتكە قارايدىغان بولساڭلار، خىتاينىڭكى دېڭىز چېگراسى فىلىپپىننىڭكى قىيىسىندا. ئۇ فىلىپپىن ئۇنىمايدۇ-دە بۇنىڭغا. شۇنىڭغا ھازىر فىلىپپىن بىلەن ئۇرۇش جېدەل، ھېلىقى تالاشقان بىر خۇاڭيەن ئارالى بارغۇ، تالىشىشنىڭ سەۋەبى ئۇ. ئۇ دەيدۇ، مەن دېگەننىڭكى 12 مىل چىقمام لازىم. سەن قانداقلارچە سېنىڭ سىزىقىڭنى مېنىڭ ئۆيۈمنىڭ ئالدىغا سىزىۋالالايسەن دەۋاتىدۇ. بۇنى ۋيېتناممۇ دەۋاتىدۇ، سەن نېمە دەپ قىلىۋاتسەن بۇنى دەپ. ھازىر ۋيېتنام، فىلىپپىن قىلىۋاتىدۇ. ھازىر بەزى دەۋلەتلەر خىتاي بىلەن ئىقتىسادىي مۇناسىۋىتى زىچ يېقىن بولغاچقا، خىتايغا تېخى ئۇنداق چوڭ-چوڭ سۆزلىيەلمەيۋاتىدۇ. ئەتە-ئۆگۈن ئەگەردە بۇ ئىقتىسادىي يىرىكلىكلەر پەيدا بولغان چاغدا، ئەبەي دەپ ئۆتكەن ئۇ قوشنا دەۋلەتلەر ھەممىسى بۇنى دەيدۇ. چۈنكى سىلەر دېگەندەك، خالتىدەك سىزىق، ئۇ نېمە ئەمەس. ھېچ قانۇنغا ماس كەلمىگەن بىر سىزىق. ئاساسەن ئەمەس يەنى. ئاساسەن. خىتاي ئۆزى شۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن ھەمەن كېيىنلا سىزىۋالغان بىر يەر ئۇ. ۋاقتىدا خىتاي كۈچلۈكتە، قالغانلىرى ئاجىز. ئۇلار تېخى مۇستەملىكىدىن ئەمدى قۇتۇلۇپ، يو تېخى يولنى قانداق ماڭىمىز، تېخى دېڭىز چېگراسى قانداق بولىدۇ دەپ تېخى ئويلاشمىغان ۋاقتى ئۇ. ئەمما خىتاي سىزىۋالغاندا. كېيىن بۇلار ھېلىقى دەۋلەت قۇرۇپ، دەۋلەت مانداق نەرسىكەن، چېگرا مانداقكەن، دېڭىز چېگراسى بۇكەن دېگەننى پەرق ئەتكەن ۋاقتىدا قارىسا، خىتاي ئاۋۇ چېگرانى سىزىپ بولغان. شۇنىڭغا ئۇمۇ ئەتە-ئۆگۈن ئۆزگىرىشنىڭكى ئېھتىمالى بار. چۈنكى ئۇ يەردە بىر ھەقسىزلىق ۋە ھوقۇقسىز، قانۇنسىزلىق دېگەن بىر ئەھۋال بار. ئەتە-ئۆگۈن خىتايمۇ ئۇ يەردىمۇ ئەبەي ئەسكەرتتىم، جېدەل چىقىشنىڭكى ئېھتىمالى يۇقىرى بىر يەر ئۇ يەرمۇ. بۇ نەگىچە كەلدى، ھازىرغىچە بىلمەيمىز. 11-ئاينىڭ ئاخىرى نەتىجىلىنىدۇ دەپ ئەڭ ئاخىرىدا شۇنى دېدى. 11-ئايمۇ ئۆتۈپ كەتتى. ھازىر نېمە بولۇۋاتىدۇ بىلمەيمىز. ئامېرىكا بېسىمىنى ئىشلىتىشنى داۋام قىلىۋاتىدۇ. يەنە بېسىم ئىشلىتىۋاتىدۇ. ئاما ئۇنى دەپ. نەگىچە بارىدۇ بىلمەيمىز. ئەمما تۈركىيەنىڭكى خىتاي بىلەن ياخشى مۇناسىۋەت قۇرۇشنىڭكى كويىدا. خىتاي تۈرك مۇناسىۋىتى يېقىنلاشقان ۋاقتىدا ئۇيغۇرلارغا سەلبىي، مۇسبەت ئەمەس، ئولۇمسىز بىر ئەھۋال پەيدا بولىدۇ. مىسالغا، بۇ خىتاينىڭكى 21-ئەسىرنىڭكى ياۋراسىيا ئىستراتېگىيىسى بار. بۇ بولسا تارىخىي يىپەك يولىنى يېڭىدىن جانلاندۇرۇش. ھازىر بۇ يىپەك يولى ئىستراتېگىيىسىنى يالغۇزلا خىتاي ئەمەس، مۇشۇ رايوندا، ئوتتۇرا ئاسىيادىن مۇشۇ ئىرانغىچە، مۇشۇ نېمىگىچە، تۈركىيەگىچە ھەممىسى قوللاۋاتىدۇ. بۇ يالغۇزلا بۇ رايوندىكى دەۋلەتلەر قوللىمايۋاتىدۇ. بىرلەشكەن دەۋلەتلەر تەرىپىدىن قوغداۋاتىدۇ. يۇنېسكو دېگەن بىر تاقىم، نېمە، بىرىم بار، ئورگان بار. ئۇلارمۇ قوللاۋاتىدۇ. يەنى قۇراقلىق، تۆمۈر يول، نېفىت، تەبىئىي گاز لېنى ۋە ھاۋا يولى، بۇلار ھەممىسى بىرلىكتە يېڭى يىپەك يولى بۇ. يەنى خىتاي بازىرى بىلەن ياۋروپا بازىرىنى باغلىماقچى. بۇ ئىككى بازار باغلانغان ۋاقتىدا ئوتتۇرىدىكى بۇ دەۋلەتلەر ھەممىسى پايدا ئالىدۇ. تۈركىيە بولسا خىتاي بىلەن بۇ تۈركىيەمۇ تازا ياساۋاتىدۇ ھازىر بىلىمىز. 2015تە ئۇ ئىستانبۇل بوغازىنىڭ ئاستىدىكى پۈتۈن ئۈستىدە، ئاستىدىكىلەر ھەممە يوللار ئېچىلدى. ئۇ ئېچىلغاندىن كېيىن ئەمدى خىتايدىن بىر تۆمۈر يول دەيلى، بىر پويىزغا چىقساڭ، تا شۇ لوندراغا كېتەلەيسەن-دە ئەمدى. يەنى خىتاي، تۈركىيەدىن ئۆتۈش لازىم. تۈركىيە بۇنى قوغداپ، ئۆزىنىڭ مەنپەئەتىنى قوغداش ۋە بۇ كېيىنكى مۇشۇ غەرب دەۋلەتلەر بىلەن بولغان يىرىكلىك مۇناسىۋەتتىن قۇتۇلۇش ۋە شۇنداقلا خىتاي بازىرىنى، خىتاينىڭكى مەبلەغنى ئالا بىلىش، ئېلىش ۋە خىتاي بازىرىغا كىرىش ئۈچۈن خىتاي بىلەن يېقىن مۇناسىۋەت قۇرۇشنىڭكى كويىدا. كويىدا ئەمەس، زاتەن قىلىۋاتىدۇ زاتەن بۇ قەدەملەر. شۇنىڭغا ئۇيغۇرلارنىڭكى ئىشىغا بىراز ياخشى بولمايدۇ. بۇنداق ۋاقتىدا قانداق قىلىش لازىم دېگەن گەپ چىقىدۇ. ئۇ زامان تەشكىلات كۈچلۈك چالىشماق لازىم. تۈركىيەدە قىلالايدىغان بەزى ئىشلار بار. چۈنكى تۈرك خەلقىنىڭكى نۇرغۇنى شەرقىي تۈركىستانغا كۆڭۈلدىن بولسىمۇ، پسىخولوگىيە بولسىمۇ، كۆڭۈل بىلدۈرىدۇ. بۇ كۆڭۈلنىڭ ئۆزىنىلا ئەگەردە تۇتالىسا، ئۇ زامان بۇ جەمئىيەتتە بىر كۈن تەرتىپ، بىر جامائەت پىكرى تەشكىل بولىدۇ. جامائەت پىكرى مىللەت مەجلىسىدىكى ئادەملەرنى تەسىر يەتكۈزىدۇ. چۈنكى ئۇلار جامائەتتىن، نېمە، جامائەت پىكرىدىن ئاۋاز ئالالايدۇ. ئاشۇ ئاۋازدىن كېلىۋاتىدۇ ئۇلار. ئۇ ئاۋازغا قۇلاق بەرمىسە، ئۇنى بۇنىڭدىن كېيىن سايلىمايدۇ. سايلىمىغاندىن كېيىن چۈشۈپ كېتىدۇ. شۇنىڭغا تۈركىيەدە بىر ئاسان قىلالايدىغان بار. ئەمدى بۇ جامائەت پىكرى شەكىللەندى، مەجلىستە بۇنداق بىر ئىشلار بولدى، ھۆكۈمەتكىمۇ بېسىم بولىدۇ. ۋاقتىدا ھۆكۈمەت بىر ئىشلارنى قىلغان چاغدا ئۇيغۇرلارنىمۇ ئويلاپ تۇرۇپ قىلىشقا مەجبۇر قالىدۇ. توختاپ تۇرۇپ، مانى قىلغان چاغدا ئۇيغۇرلار نېمە دەيدۇ دەيدىغانغا. ئەمدى ئاشۇ نۇقتىغا ئەكېلىش لازىم ئەمدى. تامام. ئەۋەت. ئەزىز قېرىنداشلار، يىغىنىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ھەممەيلەنگە كۆپ رەھمەت. قەدەم تەشرىپ قىلغانلار ئۈچۈن ئاللا كۆپ ئەجىر بەرسۇن. بۇ يىغىن ھەممەيلەنگە پايدىلىق بىر يىغىن بولدى دەپ ئويلايمەن. ھەممەيلەنگە رەھمەت. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. السلام عليكم ورحمة الله وبركاته. الله ربي واحد، وأنا بذلك أشهد. ذا مبدئي وأصوله، بالرغم ممن يجحد. وشهادتي أن لا إله سوى إله العالمين، بعث الرسول.